Yeah.
I'm
تیرے پیر
العالمين لأنه نصاك كبير تكلها تبردين سهاري جايك كبير صاحب جواب اكبر چل آئے تو پر دے سہر جا اکبر اگر بیمار دا چہتا نا دیں بولا اکبر جے چل آئے تو پر دے سہر جا اکبر Oh!
Yeah.
هر جائے اکبر Hey.
چل آئے تو پردے سہر جا اکبر چل آئے تو پردے سہر جا اکبر چل آئے تو پردے سہر جا اگر بیمار دا چیتا نا دیں بولا اکبر جے چل آئے تو پردے سہر جا اکبر Yeah.
Thank you.